اد کریو کہ تھکراو پنن پان ماہ رمضان اس من نو فل پٹ پٹ گھر چو مستورات کو شکایت کیا کر دوز حضرت چکو سیف دوست نا جوڑ سوز نو کیا ہے مستورات تو بس تمی سن تاری خراب نہ کرے یہ چاہے سے اصل جائے دو تو دوز تم سے بام بس تم سے جلدی نو وجہ نہ نا چوڑے سپار بوز نہ تو دوستو اراد کریو کہ تھکراو پنن پان ماہ رمضان اس من نو فل پٹ پٹ کیا آخری واقعہ شاہ عبد الرحی شاہ عبد القادر صاحب رحمۃ اللہ یوں نہ بھونے سو ونن رائے پوری گرن من تیس مستورات قران شریف بوزن پنن حافظ اوسک ماہ رمضان ہن گوئے دوست بیمار کس حافظ صاحب تو بہ توزن ٹھیک کین تو بہرحال دوبک آج ایک نی تری بوزنے کین بہرحال سوز بدل کس تین حافظ صاحب تو پڑھنا تم ترقی جیت حافظ ون آئی حضرت سہرس پہ گھر سہر کھین خطر یہ گڈنک وہن دہن من تک نتس نم اعتکاف کر پہ آخری دہن دہن گڈنکن وہن دہن نفلی اعتکاف ات مجھے انسان اندر نبر نیر یل وی وہ تور سہرس سہر کھیون تو گھر چو مستورات کر شکایت کیا کر دوس حضرت چے کس حافظ دوستن آج یور سوزمت فرمو کیا ہے مستورات دوبس تمی سن تروی خراب تھنس کر کیا کر کیا ہے اصل جائید حافظ دوس تمس بامبر کیا تمس جلدی وجہ تو نا چور سپار بوزن تو تل چور سپار بوزن چار پار اس نے گیا یہ جلدی تم کیا کر ست سپار بوزن کس ست سپار بوزن روزان حافظ صاحب دہ تم ٹور کم سہ تھوکا کیا دس یہ کس سوزن جلد باز یور یہ شوق کرتن اللہ تعالیٰ اس تا